ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيە سىدىق روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۈگۈن چىسلا 2023-يىل 9-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەدىن ئاۋۋال ۋەزىيەتكە تەئەللۇق پەقەتلا بىر ئابزاس. بۈگۈن پۇلغا قارايدىغان ھالقىلىق پەيتلەر تور بېتى، 9-ئاينىڭ 25-كۈنى يۇتۇب. مۇنداق، ماۋزۇ مۇنداق ھەم مەزمۇنمۇ شۇنداق. شى جىنپىڭنىڭ پۇلى يوق. پىرېزىدېنت جو بايدېن، شى جىنپىڭنىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغان كۈچى يوق. ئەگەر ھۇجۇم قىلىپ، بىر دانە ھەربىي پاراخوتى چىقىم تارتىدىغان بولسا، جۇڭگودا سىياسىي ھاكىمىيەت شۇ ھامان گۇمران بولىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم 9-ئاينىڭ 25-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى ھالقىلىق پەيتلەر. مانا بۇ بۈگۈن سىلەرگە تاپشۇرىدىغان ۋەزىيەت پىرېزىدېنت جو بايدېننىڭ سۆزى ئىكەن. ھالقىلىق پەيتلەر ماۋزۇ قىلىپ قويۇپتۇ، ۋەتەنداشلار. ئەمدى سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە مۇنداق. ئامېرىكا قانائەت تاپتىمۇ؟ 27 دۆلەت جۇڭگوغا يارلىق تاپشۇردى، يەنى جەڭ ئېلان قىلدى. بۇ ئىش جۇڭگونىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 24-كۈنى جۇڭگونىڭ جۇڭخۇا تورىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ ئۆزىدىن كەلگەن خەۋەر جۇمۇ. پىرېزىدېنت جو بايدېن كۈتۈپ، يەنە كۈتۈپ، ئاخىرى قولغا كەلتۈردى. ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 27 دۆلەت ئامېرىكىنىڭ چاقىرىقىغا ئاۋاز قوشۇپ، كۈرەشنىڭ تىغ ئۇچىنى جۇڭگوغا قاراتتى. ئوچۇق ئاشكارا ھالدا جۇڭگوغا يارلىق ئۇرۇش ئېلان قىلدى. بۇ ئىش جۇڭگونىڭ ھايات-ماماتىغا باغلىق بولۇپ قالدى. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى توققۇز خەتلىك جاۋاب قايتۇرۇپ، ياۋروپا ئىتتىپاقى جۇڭگو يولغا قويغان ئاق كۆڭۈللۈكنى قەدىرلىشى لازىم. توغرا يولغا تېزراق قايتىپ كېلىشى لازىم، دەپ كۆرسەتتى. كۆزەتكۈچىلەر تور بېتى رېيتېرس ئاگېنتلىقىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەئىسى ۋان دېر لايېن ياۋروپا ئىتتىپاقى يىغىنىدا يىللىق دوكلات بەرگەندە جىددىي بىر خەۋەرنى ئېلان قىلدى. ۋان دېر لايېن مۇنداق كۆرسەتتى: پۈتۈن يەر شارى بازىرىغا نەزەر سالساق، جۇڭگودا ياسالغان ئەرزان باھالىق ئېلېكتىرىك ماشىنا قاپلاپ كەتتى. چۈنكى جۇڭگو قوشۇمچە ياردەم پۇلى بەرگەنلىكتىن، بۇ ماشىنىلارنىڭ باھاسى چۈشۈرۈلۈپ، ياۋروپا ئىتتىپاقىنىڭ بازىرىغا ئېغىر زەربە ئېلىپ كەلدى. شۇڭلاشقا ياۋروپا ئىتتىپاقى جۇڭگونىڭ ئېلېكتىرىك ماشىنىلىرىغا پۇل قوشۇپ بېرىشىنى تەكشۈرۈشى لازىم ۋە بۇ ماشىنىلاردىن ئۆلچەمدىن ئۈستۈن 10%تىن باج ئېلىشى لازىم. رەئىس ۋان دېر لايېن مۇنداق كۆرسەتتى: رىقابەت ئېچىۋېتىلگەن پوزىتسىيەدە بولۇشى كېرەك. ئادالەتسىز رىقابەتنى ياۋروپا ئىتتىپاقى رەت قىلىدۇ. ئەمدى يەنە بىر ماۋزۇدا جۇڭگونىڭ ئىچكى ۋەزىيىتى نېمە؟ ئەمدى ئىقتىساد دېدۇق، ئۆي ئىمارەت دېدۇق، پۇل پاخاللىقى دېدۇق، پۇلنىڭ كۇرسى چۈشۈپ كەتتى دېدۇق، ھەممىنى دېدۇق. ئەمدى ھازىر بۈگۈن ۋۇ گوگۇاڭ، ئامېرىكا ئاۋازىنىڭ مەخسۇس خىتاي يازغۇچىسى، شۇنىڭ بىر پارچە ماقالىسى ئىكەن. دۆلەت ئىشلىرى، ۋۇ گوگۇاڭنىڭ تەھلىلى. جۇڭگو سىياسىي ۋەزىيىتىنىڭ ستالىنچە مەنتىقىسى ماۋزۇلۇق تەھلىل ماقالىسى 9-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى جۇڭگونىڭ يۇقىرى قاتلىمىدا سىياسىي ۋەزىيەت زور كۆلەمدە قولغا ئېلىش، كومېدىيىلىك رەۋىشتە، يەنى جىددىي تەسىر كۆرسىتىش توغرىسىدىكى خەۋەرلەر ئارقا-ئارقىدىن يېتىپ كەلمەكتە. ئاۋۋال تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ غۇلاپ چۈشتى. ئارقىدىنلا دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ غايىب بولدى. بۇ ئىككى نەپەر مۇئاۋىن دۆلەت دەرىجىلىك كادىرلار شى جىنپىڭ تېز پەپىلەپ، تېز ئۆستۈرگەن سىياسەت سەھنىسىنىڭ چولپانلىرى ئىدى. ئارقىدىنلا ئاڭلاشلارغا قارىغاندا، مەركىزىي ھەربىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتىنىڭ سېكرېتارى جاڭ شېڭمىن، مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى جاڭ يۈشيادىن چاتاق چىقتى. بۇ ئىككى نەپەر جاڭ فامىلىلىك ھەربىي ئىشلار شى جىنپىڭنىڭ يېقىن ياردەمچىلىرىدىن ئىدى. نۆۋەتتە ھەربىي ئىشلار ئەمەلدارلىقى جەھەتتە ئەڭ يۇقىرى ئەمەلدارلار ھېسابلىناتتى. پۈتۈن دۇنيا جامائەت پىكرى ھەيران قالغان بىر ھالەتتە شۇنداق سوئال قويدىكى، جۇڭگونىڭ يۇقىرى قاتلىمىدا سىياسىي ۋەزىيەت زادى نېمە ئىش يۈز بەردى؟ جامائەت پىكرىنىڭ ئاۋۋال ھەيران قالغان بىر تەرىپى شۇ بولدىكى، 20-قۇرۇلتايدىن كېيىن شى جىنپىڭ ھوقۇقنى مۇستەھكەملىگەن ئىدىغۇ. شامالمۇ ئۆتمەيدىغان، سۇمۇ كىرمەيدىغان پارتىيە ھۆكۈمەت كابىنېتى تەشكىللىگەن ئەھۋال ئاستىدا يەنە نېمىشقا سىياسىي ۋەزىيەتنىڭ تەرەققىياتى بۇ ئەھۋالدا يۈز بېرىدۇ؟ بىرىنچىسى، ۋون دېر لايېن دېدى، ھازىر ئەرزان باھالىق جۇڭگونىڭ ئېلېكتىرىك ماشىنىسى پۈتۈن ياۋروپانى قاپلاپ كەتتى. چۈنكى بۇ ماشىنىنى ئىشلەپچىقارغان جۇڭگو زاۋۇتلىرى باھانى چۈشۈرۈش كېرەك. ھەتتا زاۋۇتتىن چىققان باھا بىلەن ياۋروپاغا ئېلىپ كىرىش كېرەك. ئۇنىڭ ئارتۇق قىسمىنى يەنە خەلقئارا بازار باھاسى ۋە ياكى خىتاينىڭ مەملىكەت بازار باھاسى ئاساسىدا كەم قالغان پۇلنى دۆلەت تولۇقلاپ، قوشۇمچە قىلىپ، بۇ شىركەتلەرگە، بۇ زاۋۇتلارغا قوشۇپ بېرىش كېرەك. بۇنىڭ ئىسمى چىدىماسلىق. مەيلى تېخنىكا جەھەتتە، مەيلى سان سۈپەت جەھەتتە ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنىڭ خەلقئارا بازارغا رىقابەتكە كىرىشى جەھەتتىكى چىدىماسلىق. چۈشەندىڭىزمۇ؟ يەنە بىر گەپ كەلگەندە ئاغزىمغا توختىۋالاي. چىدىماسلىق. ئادىل رىقابەت دېدىغۇ ۋون دېر لايېن. ئادالەتسىز رىقابەتنى رەت قىلىمىز. ئادىل رىقابەت كېرەك، رىقابەت مۇھىتى كېرەك. سەن بىر ماشىناڭنى خوڭكوڭدىن ئېلىپ كىرىپ، ياۋروپا ئىتتىپاقى بازىرىغا، ئېنىڭ 20 يۈەننى جۇڭگودا قوشۇپ بەرسەڭ، دۆلەت قوشۇپ بەرسەڭ، بۇ قانداق رىقابەت بولىدۇ؟ بۇ ۋون دېر لايېننىڭ دېگىنى، رەئىسنىڭ دېگىنى توغرا، ياۋروپا بازىرىنىڭ ئەھۋالى بۈگۈن شۇنداق. ئەمدى بۇ نۇقتىدا ياۋروپا بازىرى بولسۇن، مەيلى ياۋروپا ئىتتىپاقى رەئىسى ۋون دېر لايېن بولسۇن، ئەلۋەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى تەرەپتە تۇرىدۇ. بۇ ئالدىمىزدىكى 2-3 يىل ئىچىدە بولۇۋاتقان سودا ماجىراسى ئامېرىكىدا مۇشۇ قوشۇپ بېرىش. رىقابەتنى ئۈستىگە ئېلىش ئۈچۈن قوشۇپ بېرىش ۋە رىقابەتلىشىش مەيدانىغا ئەرزان تۆكمە قىلغان ماللارنى، مەھسۇلاتلارنى تاشلىۋېتىش، بۇ ئارقىلىق بازارنى قالايمىقان قىلىش جۇڭگونىڭ ئەنئەنىسى. ئىككىنچى ماقالىدە كۆرسىتىلگەن، مەسىلەن، گېنېراللار، ئۆتكەندە دېدۇق، 17 گېنېرال دېدۇق، سەككىز گېنېرال دېدۇق، مارشال دېدۇق. بۇلارنىڭ ھەممىسىنى رەئىس شى جىنپىڭ ئۆزى پەپىلەپ، ئۆزى ئۆستۈرۈپ، يېقىنىغا، بېقىنىغا قويغان ئەمەلدارلار يا ۋەتەنداش. بۈگۈن ئەمدى بۇ يېنىدىكى ئەمەلدارلارنى مۇشۇ دەرىجىدە تازىلىسا، ۋۇ گوگاڭنىڭ ئېيتقىنىدەك، بۇ ستالىنچە تازىلاش بولۇپ ھېسابلىنىدۇ. ستالىن ئەينى ۋاقىتتا لېنىننىڭ ئىزباسارى ياكى لېنىننى لېنىن قىلىپ يېتىشتۈرۈپ چىققان سۋېردلوف دەيدىغان بىر كىشى بولىدىغان، بولشېۋىكلار پارتىيىسىنىڭ ئىچىدە. بۇ سۋېردلوف كېيىن بىر ئوبلاستقا باشلىق بولغان ئىدى. ستالىن ئاشۇ كىشىنىمۇ مەخپىي سۇيىقەست بىلەن ئۆلتۈرگەن ئىدى، ۋەتەنداش. لېنىننىڭ پارتىيە تەشكىلىي ئىنتىزام ياكى بولشېۋىكلار پارتىيىسى تەشكىلىي جەھەتتە تۇتۇپ تۇرغان، قۇرۇپ چىققان كىشى ئەمەلىيەتتە سۋېردلوف دېگەن ئادەم ئىدى دېسىڭىز بولىدۇ. بېشىدا لېنىن بولسا، كېيىن شۇنىمۇ ستالىن بىر تەرەپ قىلىۋەتكەن. بۈگۈن ئەمدى ئۆزى ئۆستۈرۈپ، ئۆزى يېنىغا قويغان ھەربىي ئەمەلدارلار، مەمۇرىي بولسا يەنە باشقا گەپ، رەئىس شى جىنپىڭ. ھەممىسى ھەربىي ئەمەلدارلار بۇلارنىڭ. ھەربىي ئەمەلدارلارنى يېنىدىن يىراقلاشتۇردى، غايىب بولۇپ كەتتى، ئىز-دېرەكسىز يوقالدى، قولغا ئېلىندى دېگەن گەپلەر يېتىپ كەلدى. سىز شۇنىڭدىن بىلىۋېلىڭكى، جۇڭگو كومپارتىيەسى ھاكىمىيەت سىستېمىسىدا زادى نېمە ئىش يۈز بەردى؟ خەلقئارا جەمئىيەت جامائەت پىكرى شۇنداق سوئال قويدى دەيدىغۇ. ۋۇ گوگۇاڭ. زادى جۇڭنەنخەي ئەتراپىدا ياكى مەركىزىي ھۆكۈمەت ياكى سىياسىي بيۇرو ياكى ھۆكۈمەت كابىنېتىدا زادى ئىش يا نېمە ئىش يۈز بەردى؟ ۋەتەنداش، بىر ھاكىمىيەت قانداق ۋاقىتتا مۇشۇنداق ئەھۋالدا قالىدۇ؟ مانا بۇنى تەسەۋۋۇر قىلىپ باقسىڭىز، ئويلاپ باقسىڭىز، ئۇنىڭ جاۋابىنى ئۆزىڭىز ھازىرلا تاپالايسىز، ۋەتەندىشىم.